oo gobolka jarar jooga iyo 300 oo gobolka sanaag jooga iyo 300 oo gobolka togdheer jooga iyo 300 oo maroodi jeex jooga iyo 500 oo qurba jooga hadaan maqlaysan intaas ayuu markaa u kala tuurayna si ay ardayada iyo dadka ugu kala fidiyaan waxyaalaha up to date ka ee aan hal WhatsApp idin ku tuuray inta badan WhatsApp-yada ma jecleen laakiin 90% kan habeenay dambe arrintaasi waa priority waanan ka wada shaqeynay waxaan maxayna u baahanahay inaynu qabanno maxaa loo baahan yahay inaan dhaqaajino waa inaan meel ka wada shidaal qaadanayna wax isfahansanay marka meel baan talada ku wada qaadanayna talada iyo tusaalaha keenaysaan caaqilkan maran baa soo buuxinaysaan maskaxdayda yar waxa ay keentay dabaqsanaan seexan ayaa wax ku soo kordhinaysaan waxaynu u baahanahay baa jaan qaadaysaan idinkoo soo lafa gureybeen marka idaacaddii keenayna halkaas aynu ka sii anbaqaadayna gobol waliba wax soo tabinaya 300 iyo mushkiladka iyo daldaloolada oo iyagu waa diirad waa sarfay hadaba maqlaysaan marka halkaas ka lagu iibsanaya gaarigiisa nambarkiisu waa ka intaasii tabinaya laakiin yaa shaqaynaya wax shaqaynaya xisbigii ardaydii jufooyinkii daladihii haweenkii dhalinyaradii dumarkii qurba joogtii intaas oo qofna waa shaqaynaysa tiim kan iyagu waa observation waa buuxi meelaha banaan mar walba idaacadda tiim bay jirtaa buuxi meelaha banaan tiim waliba waxa ay ku wanaagsan yihiin oo shaqada ku wanaagsan yihiin inuu dareemo dhammaan dhalinyarada G36 ee ku jirta TikTokarada ku jirta Instagram Facebook iyo dhammaan baraha bulshada waxaan farayaa af wanaagsan inay dadweynaha cod ku weydiistaan waxaan farayaa hindisi mayno colaad laakiin waxaynu hindisaynaa cod 300 oo kun oo cod iyo Soomaalilaanu inay la berber taagan belweynta abar jeclo cod iyo xiniye inu la berber taagan tahay saaka diyaar lata gobolka awdal oo ciise iyo belweynta samaroon abar carfaan makaahil maxamed casse intuba diyaar beelayshi ma baasan ka seelax jooga diyaar buu yahay iyo maxamed casaha fadhiya xeerta lagu yaabdo shacabiga reer Soomaaliland ee todobaad reer Sheekh Isxaaq diyaar bay wada yihiin beesha minimumka aynu ka helayna waa belweynta abar awal iyaguna musharax bay leeyihiin ceebaysan mayno oo dhibsan mayno maynaan dhibsanayn abar jeclo siiraan yahay u badato man lama dhibsanayeen cirro garxadsu bato lamana dhibsanayo in muuse biixi abar awal u badato laakiin wax ma ka helayna haawi sidaa daraaddeed dhammaan shacabiga reer Soomaaliland oo dhan waynu soo dhaweynaynaa dabciga nolosha ay ka mid tahay shacabiga reer Soomaaliland kolba dhinac inay isugu ciiraan shalay haddii muuse loo ciiro darxad siiraanyo loo ciiro tii ka horreysay daahir yala loo ciiray aan idinku bishaareeyo 180 dhanka cirray u soo leeceen dadka idin soo leecay u diyaara saaka cabdiraxmaan aaminsan inaan af wanaagsan kula hadashaan oo af muxuu ahaaye maxaafid aasii barataan maxaafid baa noqonaysaan afkiina bara aan idinku bishaareeyo cirro waa madaxweynaha lixaad 90 habeen 23 November waa madaxweyne cirro haddaa iman leedin miyaa idinku dhaartaa wallaahi waa madaxweyne way ka dhaareysaan waxaydan ogeyn baan ogeyn waa madaxweyne cirro taasi waa taa saddex habeenna waan soomaya amurana waa laygu leeyahay fara badan hadday dhaartaadaasi beenowdo 13 November cirro waa madaxweyne waa taana waa idinku dhaarta laakiin dadaalkeeda la idinka rabaa oo yeynaan de marmarsiya bixinan iyo chaanis marka af wanaagsan dhammaan dadweynaha kula hadla haddii aad in yaroo khamriya cabto excuse maaha hebel khamri buu cabay hadaa maqlaysaa waara wasiirada cabo madaxda cabto oo madaxweyneyaasha cabaan oo madaxdi asana bay cabi jirtay tahayna halkan fadhiiso dad reer ee khamri camaha wuxuu waa nacasnimo qabiil khadon toban noqo inaad reerun dhakada ka fuushood caytanto khamri camaha marka there is no justification hebel wuu cabaya dad maqlaysaa ama caana dhacay cab ama ciir soo cab ama sakhda dhexe waxaan la sheegsheegayaa cab ma suurto galayso goobta doontaba ka hadalo in saaka aynu aragtida yidino inaga saamixi mayso inaan cod ku weyno saaka amuuraha beelaha kalena waxaan lahay beel walba qof waalan waa leeyahay marka taayidna caqli yeesho oo wax nuguloo damqanaya ma tiidine taayis ka dhaafa habadda meelaha ka qaadinaysa laakiin 1999 dal iyo dibad meel kastoo joogtaanba waxaan idinkula dardaarmayaa sidii aad u qaban lahaydeen af wanaagsan ugula hadli lahaydeen dadweynaha marka kullayba wax faraayid cunay waxba ku mashquulaysaan laakiin kambeynka ku mashquula dacaayadaha googoosan ku mashquula kulmiya weydiin dacaayadaya sabab aad difaacu noqotaan ma jiro garxadkiis waxaan ka joojinayaa waxani waa copy and paste saddexdii cishay ugu dambeeyay waxaan soo dhigay waa arkaysiin wax iyagu sameeyay wax la nooca weyn
مركا الدفاع حق لي أنا بوا أنا قانوي مركا هذا يقولوا واحد نوع عكين تيجي يقولوا حلا نوع عكين أنا دبدا ملي والله وضعنا عيا مركا دينا حولبا مركا هذا الله ضعي جو جو يان قي بقى تان شر شرا سنتنيس كي هذا ما يلنا دقا ما يلو البكو فافية العدة دقلي يبسنا يساين ويجنا يجونا مركا عرف صنو فريش تعلم بلوغا صارا إن ده عرف بلوغا كدقان ودقا عرف بلوغا كدقان وسنك عرف بلوغا كدقان وبدارتي سادلالي سبلوكا كدقا غير هذا هو غرون كي مقدشي حبتي بويت ليدو سو انت عادي ميدا فاهمين مركا الدفاع هو دلي اخر كان الدفاع كنت شري اخر كجول كيسكا لا دليا مركو قبطو وقبطو وقبطو دالي اه لا دحرقين جول مركا ميل كستو تشوكتان بالدفاع هو ذا موست ستوبيد استراتيجيك ويرس النقو قف دتك حسب حكونا وحنا تو دغيسا معنا ما سمينا وسيدي معنا أوصى مسألة وسير صوفا الاستوري هذا عرب بلوك بوها محكمة بنا صارينا واحد رأتين وسع دي عرب محكمة الله صار وسع تات عوانا إن دقيستان هذا الكيس نبلا ربعين تصحيح واحد رأتين مثل بلوك يا اللي ميوي تغلط مركا مركو كاهن الله موسى الله سنتنيس كلا جو جوية حكى نحسا مايا عدو حكى نحسا مايا مركا ويرر نقايس كتور بلا معنى قد تنتهى النقطة إمام مساجد هاو دق فيسبوك صادق مؤدي المساج النقص صار لك فيسبوك هل كعدتك هو كدال أنت ده بيقول دال ليه وكوبي إما كان شلون ما حن صار لك أي أعرف هل كعكو قرايي ولا جو جويي وكوبي ومحي إذا كانوا حدين براي حاجة على كحيقة أنت ده بيقول حيقة لا ده بيقول على حيقة وكوبي سنتليس كمان ما يستنى عن شلون ده يوتيوب كي يقول ترتاح إيه ما كان يارت الجيم فين هيدوك برتا دردن ملا وحلا لك أيه يجون دردن ملا وأويه أنا بحصل لك أنا دردن ملا أنا بركي قارك فهمت من ملا لكن ده دان ماله قرن كافش قاينا يا قرن كان دان لاين قاكلو كمين قاينا يا مركا واحد دان ما ينو بلا ملح ليه ينو ملح ليه هذا محاك قاينا بدو يقل شري يا شيء ده واحد واحد بلا معنى يو واحد معنا لو أنا نكون نجو كول الله إنه واحد وران كرنا مصبي حبا سومالي وين هذي عرة أو اللي حلا كذا شيء والسمني كذا شيء وهجر وافي كذا شيء والديار الله فطوب طي وعبد الرحمن طول كذا شيء وفقش نقضه حانك في سمالي تدوب يفقش جديد سو قاعد يفرمات شكو خلطة ماي كسو ولا وين من يمكن سود ده يصدق يسود عن جراد وقاري والباقي سارن تي تمن قري وديرن لي عيال رتري يكو تعبرت يعلم بلوجة هيا فقش هاي سوق البيئي سوي إنه احتاني يحفظ فقش إنسان ما نتو إنه احتاني وتجين يسقون وحيري فقش بعد هاي كذا يوم ما نهينا نقول يا سلام هذا مغلي سام أنا كان هذا حكوا حقنا وفوتوكوب إرها لقى السمي وأصور وهبل يقول ده بقى يا كذا سناي وهل يقول أنت بكلي يا حال يقول أنت بكلي أمبر اللي بحبا يصوت دافك كجلي هذا بن هذا اللي تقول جوية شر شرع بلوك صارة يا بلوك لقي بيها فقش فقش تكلت شرين عيدا بعد سوديس خد بطبع كارش موسى وفقش قارك فرما شو كو خلطة ماي سومالي وين بعد تيدين سومالي وين بيجا ويجا فقش أو سيدايا كل مية فقش سومالي وين قارك سنو قطب قرطة هاك الأهري مرك أي ولقين دفاع حق لنا قال خوالي ذكرنا لنا the man 236 من فرايا do not ساك لبا أبو وضد لي وضد ولا لبا إنه نهاي كرسي جيلو سعودي أرجعوني 236 بين النهاي قبيل جرحت بين النهاي أرضاينا شوفوين بين النهاي ده وحي إنه نهاي أودي أرجعوني كرسي كان مانتا أح تبر بركة كبح لوا بركة إلى قرأت جروني ميكاهوز ميكاد هوستوسي عولو ميكاهوستوسي بهاي اسمع إلي ميكا هوستوسي ما يدرى اسمع مع عبد الله مرهرة بكر با بكر حلديد با ياي كهوس بحي مع عبد الله يسحاق باي كهوس بحي دون طا ما يق ما في اليوم خير وقعد يبها وحرار يبها اسماعيل محمد اسماعيل غير يوسف اسم له وقعد عم هو ياي وقعد عمره هالك مقرى يا ياي جيل برتالا درير صندورة ساكا كرسي قال كلا الله مريت دونا اسم له بها بركليل وهالك صوفر ليا كرسي غير لقى قاعد دونا اسم له برضو البهنت أدوينا فردا يا حاتي صالح غير حسن يا فرح حاتي وهل كعك ضعونا يا كرسي غير المر لا والله ضرير صندونا عشان يسد الصندوق كد بعد اسم له غير حسين وبرتا فديا يا سقى لي طبنات فاهي يا قبدون يا عبد حرسي محن قال غلاي وهل كان صوف فديا اي اي كرسي غلا ضرير صندونا اسم له سعيد حرسي ويدي وراب وهل كان فديا اي وراب وضعونا يا كرسي غير هل قال الله مريدونا ومصبح برتا الله مريدونا اسمه له دورك كان فرح محمد وفديا وبكر لوغو طاونيا
كرسي عاير الله يدنا رندو نوا ويدي اسمله وكم رهيان أيه وهبين كم سو توسي نعلى بقنبورة وصفك هراح بطل يسدق إن دورك كان لورانا يا كرسي بقى لواي وعاير بهالك على يدين كلام معه اسمله سعد يونس يوم صعره أوه سناك فدي يا عاير كرسي قبلنا كلا يدين كلام معه يتوانا اسمله كشامبورو تشوفته نيتو أي هليكوبتر هذا يديها يسطو أو أي كسر دريرة سهيج لا ده يبلي مطاني عيل كهرجيسة يا ده شيء عبد جهير الله كرسي قال قد دريته اسمه هي سلطان دي عبد عصابر تعصف اللي دون بعير عيار عيار لقوا نام دون عشان يسدون سنة بعد كرسي ويدي نعل الله شيء ده كيو يقوله ده مع عقل جاي كشاطس عبد برير هنا هذا ومع عقل جاي كشاطس كل يعوي ده ومع عقل جاي كشاطس أروح إلى يوم الدين جاي بسنة يسكى أنا اسمه هي قوي يوبي قلبي يا بري oo dhageysanaya maxamed daawud laga yibin doonaa kursiga saaka ma haysa ismalihi daayib maxamed dambeeli iyo muusa dambeeli iyo saddex daartay abubakar muusa meesha soo fadhiya iyo xasan aadan halka total waran iyo jamaacad iyo tan iyo salaxle iyo kama abubakar laga yibin doonaa kursiga caawa waa weeydeen xeer muumin baa laga yibin doonaa kursiga caawa waa weeydeen ismalihi uma iibsanayo baadduqsi iyo baaka bacaa يا بحق الصل أيوة هلك عصافر فلية عبد الدارية الرئيلي يا عيسى لقي من دون كرسي جي ساكر إلا هي على قطعة الله هنا لي سورة كريم اسم اللي هي بلال يا قبضون بخاره دي هرجي سبر تعصافر فلية تاني على مد يا بور قبضون يا مصليه ورن يوم بعير لقى ورن دون عربات كنا شان يصدق السنة كان بعد رعكتي كيش بالله قصي قاطنة يا يا قبرية دي أبو مين برتوكية اللي نعلى شيء ده فيها لبخاره ده دمية عقف كريه عيلك هناك جورة بالقب اسمه له وما يبسني وعقلية ضيدا ير مجلس بحال إلهي يومد يسوي يبسني اسمه له بهديلو يونس هذا معه يبهديلو كليشة كلولاتا أم بالله أرند أنا أون أما كلولاتا أما قبوا هذا كرسي الله على قطعة يونس يبهديلو تهدي جيسن دونا اسمه له وعقل جيبه يبسن ما هي اسم الله هي قيوبه أي خرس قال لك قاطن طونا وقاعد الله الله لك قاطن طونا اسم الله هي كسر قلله هي قطال سقولي هي قطال وها كان صافر عليها أولي بقطال تشوف تشوف والسقولة تشوف وما سلطان ديو قاعد نجاح يسون دول تاعنا هل كخرس قال الله مريض طونا نعلى شيء ده فيه لقوه مغلي مايا سقولة هول دقوه و هل كان صوت طوان و بلورن دونا كرسي قوالا يدين كتار اسم اللي هي عيناشي و عدالها بطكا كورا بيه مركو عراضو شبكاك بوه شبكوتو قبابين هتنا دون جوكسن شال هلا قدكو شبكاك بوه عبادو عيناشي عدالها كورا بيه كرسي قوالا يدين كتار دونا يربان اسكلتي بيتونا كايب سنمين يب سنمين انت عذاب هندس ما يصير عضب اي هندس ايام اسم اللي هي اسم اللي هي ويبسن مين قادم مين ويهد مين الله يسبابه تان انت سنك قتلية ادي ادبار دي والسلامية تيمام كبرعو يهو اي سعودان سنك ونصو سعودان قبل كترر رجع شامو أدب ندي سلامي يا ضرور كام بكر هذا ورابي قاشان كا أواره ينتي حقن كسر حيتون دمان شين تريسيس شرر بتكنا جا قبل كنا جا دي كان كنا جا اسمه ليستي دمان تي محمد الله يهم واتساب كين السوبي مرينا فبرع واتساب كين السوبي مرينا يسوي الكود تشنو هاي سنة واتساب كين السوبي مرينا سنة وحن راعينا نعرف وين أرجعه يومايد waxa kale oo aan raacinayna labada mid gooneynu sameeyayna dad mareed oo muxuu hayay gobolka dad mareed iyo gaar waay waay fresh dad mareed ma jiro qabiil aan hay ma jiro qabiil weliba uu ay tahay taasi suudiin male sabab may markaa hadii ashkhaas habar awli ay caytamayaan oo ay qabiil la caayayaan tusaalanka ma booreen qaar garxad sax ma caayaan oo ay caytamayaan beelaha kale ee reer Soomaaliland ee shalayna habar awl dooratay maantana habar awl dooratay garxadisna allah ka yeelay sideebay 10 kun cod uga helayaan salaxle
وحاج سالح لوغو عديني حزبك كلمية أود وين لوغو عديني وقباصة وتاجر صراحة يدو أشخاص هبار ولي عايز يروح للسعودية وران عدة قباصة سعيد صوب عداني عكوسي إن حاج عبد ورابة عبد الدارة يو نيم وح الله لو حسي أصدق رح تي صوتك يسنا يودن بيروح للسعودية حزبك كلمية أنت أنا دت أشخاص هبار أول كم ده عيتمي سي جرح تسوي حسابين وين مركي كواسي عيتمي مد سؤال كلام كويديني أحمد سيرانية وحليلي حفايد بحرية يدق وين يجي نن عيسى مصابات إسلا وحير كبعدي وح عبد ويدي استبشي هبرت شعره هبرت شعره ما يوران انتهى كان صافر يستع عيسى موسى ما حي تلي عسير الدلين ما حي شاف هذا وقاتين ما حي داسات شان يوقاتين ما حي وعيتمين ما حي وده أساس قوي قط المامين ما حي له ذي المطل يو ما حي له ذي الحفايد بحرية يوم جاهد كوجو هنا عيسى موسى ويجي عيد كتير مياد ركتي هذا من عيسى موسى تري أقف كوجو يلي مياد ركتي واللي بعده رجع كله هذا يو رج ووين أو معترفة وين؟ إيه وحيري. ألكم الحرام؟ ألنا الحرام ولكم الحلال؟ وح عنا قبل يدك حرام كده جاي إنا يرى السوشيال ميديا صاقلو كلمة يري. أديك أنا مجاهد شيخ شريف. أنت دتكو إسكا كائن ده صابان لقسي شد سنيو. عيدي وجب الله يداه ريال يكون دعوة. هذا نبيش قدر برسوي عضي صار. عيدي وجب الله يدوح يكون على الحاجة أحمد سيرانيو. أدقوا وينون إنك يقوم مشاهد سنايا صافر يستوي بحفايات بحرية صدر نين عصام مصاد هذا ينها رأيه كتجنعي مشاهد وأنا مرأوي مخين تصافر يستوي هذا مصبي حفايات بحرية هذا نايل هذا عضبا هبره والكدونية إصلا أنتي ومصا كنت دورتي بالوين تعبرت شعره مركع عادي قلوا واحد كعمر يسع أشخاص لبا صدح أفر هذا النقل يسع أوكي لا يروق وقع كده هو يا مرتمي سيف عندي إلا غير أقول شيء كحسب دي نوحة وجب بدن ما أنت لقوا عيا ووحة إنك هاي السومريين بيه هي فقش بيه نوع عي كلامي أبهيسة ما يعني وحة كلها يي عادي بقول سيري عي سو هرتش على كومي عضيني ويا عضي صح هي جاب أنا جن حيسي ده ما وحدان هذا حيو إم هو وحدان هذا حيو لكن وحة كلها سؤال شو حويان دليل قف عي تمي قبيل دن لقوا مصر صعبين كرو هرتش على نين تسيوي أدي من الأمر كعمل قفل وبس صعب كره تسويدين ملأ ده بس مركع مركع قرحت اسمع عيو بيلا حسون عليه بوي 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 تيجي جا بوي تيجي جا جارو مركب ما أنت عارجة عادي دليلي صهرت حتى على دليلي وإحنا هجاي جا وإلا ما أنت نين وحاطهاي معارضة بعد كل مية هدارة دليلين وحكومة توصية عدني مهري تدوينا واحد صح وإلا وينت عض وينت جات التايوت شعب جي سوتشي التايوت أنا يقول حكوب دليل شاطمة ها مركب حيث البيتو وي شعب أوكي واحد يقول دليل سانا ويني أكان وح شعبكم موغدانو اللي يوحا سوا وح موغدان إذا تصالحان حسوك كل مية ما أنت وحيو راهدا قارا كان دفاعي قارا كيوا تقول دليل كرتايو بغل يوكو تكفيلو متير بسوشر تقول أورا كرتازوما ما لحضان معيبا إيدا لفتي لوحا لان موغرا بربغان تهدان سمينو نحن عالم بلوغ عالم بلوغ موسى أوكي هذا القينا رانا. تمام أدو واحد تري واحد مغضة ثابو. يجو حن وقنا معين ماين عرة واحد. أدو واحد عم يسنت عرة على بلوغ الله صفر يستدي ما نتلو يتوني. حاس ماي حاس أنا ولا كيس كلام هيستا. مركب واحد لا ده واحد مغضة واحد مغضة أرونا ثاب ثابنا لا يا طيب. والسير هذي أولي كان بين كل بينا. واحد بينا. أن مغضة. محنا كنا نتلو كده بين. محنا نوع ويدا بين يهون سقطنا. سيدا كل مية. يا محل نور ويدا بياني يروح نسكتره وحن مقنا الصماية وحن مغضنا المامة هيك شعب وح كاقة وح اللي يرسو مارد وح يتراح ذا وح الأركان بيلك القوية وح شعب كأجهده شاك هيك وح مرك الشعب كأجهده ومركا واي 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 وصير هذا كل مية يي لها اللايين يقو مشاعب يستبرين يلها اللايين بسادة دين دلا مركا إلى هاي نعرها على بلوغو قاتل أوكي إرها على بلوغو قاتل صماح دايه لها لا يعني دنا عيب اورته ودينا نروح على العالم كي فوت الشوب اللي قلت لي صمع يا لها لا يعني بان كل سؤال عشان كويدين حوها وتك ده ما ضد استبرين لها لا يعني واحد قلت لك عقل لي لا يعني دتك لها لا يعني معوان با اوكي انا يا صمع تو وطني ما وصل عادي كمان وي